Pisar supurdai vatan, manu tuyem, manu tuyem. Onki dus doradin çaman, manu tuyem, manu tuyem. Hasan teşekkür ediyoruz Sadi Aziz. Ҳунарманди ватансаро, овозхон, оҳангсоз Фарди Қавидил Тоби Шилолӣ 25 сентябри соли 1966 дар Ҷумҳурии Тоҷикистон таваллуд шудааст. Ин марди ватандӯст, ки Тоҷикистонро бо ҳар пораи ҷону қалбаш самимона, содиқона ва ҳунармандона дӯст дошта, дар ҳар сурудаш онро тарғибу тавсиф менамояд, бо номи он қасам мехӯрад ва худро сарсупурдаи он меҳисобад. Соли 1990 донишкадаи давлатии санъат ва фарҳанги Тоҷикистон ба номи Мирзо Турсунзодаро хатм намудааст. Ҳамчун овозхон ва оҳангсоз дар ансамбли ҳарбии Вазорати мудофиаи Ҷумҳурии Тоҷикистон фаъолият менамояд. Мавсуф бо сурудҳои ватандӯстонаи «Кис сарсупурдаи ватан, ману туем». «Дар хуни ман ғурури ниёгон нуҳуфтааст», «Савганди ватандорӣ», «Дубора месозамад ватан» дар дили мухлисони худ мавқеи намоён дорад. Тоби Шилолӣ соли 1985 то соли 1987 дар қушунҳои зидди ҳавоии Иттиҳоди Шӯравӣ хизмат намудааст. Бо мукофоти давлатӣ медали хизмати шоиста сарфароз гардидааст. Оиладор, соҳиби се фарзанд. Хуш омадед ба барномаи варзишии Қавитан ва толори варзишии Профит. Бисёр сурудҳои олӣ, ватандӯстӣ, меҳанпарастӣ, вақте сурудҳои шуморо замзама мекунад, фард ҳисси миллияш баланд мешавад. Сипос. Мо варзишгар ҳастем дар қатори ширкат варзан дар мусобиқотҳои бошукӯҳ. Вақте суруди шумо замзама мешавад, барои мо ин нанг аст, ор аст, номус аст, чунки суруди шумо ба мо рӯҳ, илҳом, рӯҳияи илҳоми нав мебахшад. Устоди азиз, бори дигар шумо дидовар. Ташаккур, сипос. Фарди чустучолок, қавидил, ватандӯст, бастакор, ҳунарманди ватансаро, ҳунарманди маъруфи Тоҷикистон, оҳангсоз, устоди азиз, Тобиш Ҳилолӣ ширкат дорад. Пайгирӣ мекунам барномаҳоятро. Саломат бошед. Хуб мебинам, фикр мекунам, бисёр зарурам ҳаст. Шарт ва зарур аст. Хуб даъват, ташвиқ, тарғиби варзишу ҳаёти солим барои ҷомеа, барои ҷавонон, барои рушди ватани азиз. Шуморо дар саҳна мебинем, шумо месароюду боз бо ҳамон ҳаракатҳои, бинед, формаи варзишӣ ва ҳаракатҳои варзишӣ ҳатто масалан дубора барои ҳунармандон, ҷавонон, наврасон, кӯдакон не ибрат ҳастед дӯстон. Сипос, фикр мекунам саҳна низ талаботи худро дорад. Саҳна низ аз ҳунарманд хуб талаб мекунад ки вобаста ба мавзӯе ки месарояд, хуб ҳамон мавзӯъ, ҳамон чеҳра, ҳамон муҳит, ҳамон тану манди, чунон мегӯянд, ҳамон ҳунарманд низ ҷавобгӯ бошад. Чун ман мавзӯи ватанро месароям, ман наметавонам худро дар саҳна заиф нишон диҳам. Баръакс, бояд дар саҳна, чун бале мавзӯи ватанро пайгирӣ мекунӣ, бо ғурур, ҷасуртар, қавитар бояд бошад. Азиз, эҷодиёти шуморо хуб медонам. Сурудҳои шумо пур аз меҳри ватандӯстӣ аст. Низоми варзишӣ ҳастанд. Заҳматҳое ки мекашед, чӣ гуна эҷод мекунед? Дар кадом рӯҳия, дар кадом фазо эҷод мекунед? Чун оҳангсозу ҳунарманди касбӣ ки ҳастам, пайваста мекушам ки ҳамон маҳсули эҷодиам ҳадафрас бошад дар ҷомеа, дар гӯши шунаванда, дар гӯши мухлисон, дар қалби ҷавонон ҷо дошта бошад. Ва махсус бо аслан ки ифтихори бузург аст, вақте ки сурудҳоям бо ҳамин варзиш, бо ҳамин мавзӯи барномаи мо тавъам аст. Вақте ки сурудҳои эҷод кардаам дар толорҳои бузургтарин садо медиҳад. Дар толори UFC масалан садо додани суруди қасам, вақте ки варзишгарони мо ба ҳамон майдони муҳорибаҳои танбатан мебароянд, аллакай бо як ғурур, шояд дар гӯши онҳо, дар ниҳоди онҳо, дар қалби онҳо меҳри ватан зиёдтар мешавад, ба ӯ, чунки гуфтӣ, нерӯ мебахшад. Ва бинед боксчи Баҳодир Усмонов, Муҳаммад Хуҷа Ёқубов, ана
در تالار UFC و می‌بینید یک خوب از موضوع دور نرویم. ببینید یادم است 2012 بازی‌های المپیک لندن وقتی که خواهر جسوری ما ویتانی مو مشزنی خوی موضوعنا چوری و چوری زداری همو بازی گولی بله وقتی که از اونجا برگشتم خب تلویزیون جمهوری یک برنامه تأسیس دادند و همونجا وقتی که خب در یک دایره گویم در یک میز مدور نشسته بودند همون ورزشگران با همهشون خب یعنی که عرض احترام کردم دست فشردم و گفتم که افتخار منه و خواهر عزیزمون موزونه یک سخن جالب گفت گفت استاد تابیش همون پیش از با همون رینگی میدونی نبرد با نبرد بر اومدن در گوشه ها در همون گوشه هایم سرود قسم صدا میدوند کیستان کند سپر سینه پر از محبتش کیستان کند ظفر در نبرد دشمنان ملتش آن کی جان به کف گرفته تن به تن بر عدو ستیزد و به جان اهریمن آن کی صبح و شام کشیدن از میصاف خواند و قصیده و ترانه وطن کیست سر سپرده وطن منو توی منو توی آن کی دوست دارد این چمن منو توی منو توی استاد بار کنید بیاید یک کوتاه من میگویم دیگر چون که با یک کلمه با یک جمله شما رو افشا کردن ممکن چون شما خود وقتی همین سرود رو زمزمه میکنید خود ورزشگری هستید خود پهلوان هستید چون سرود نیز اگر در وصف وطن با یک احساسات ملی وطن دوستی صدا داده شود اون فرد نیز خود پهلوان است شما پهلوان کشور هستید سپاس تشکر پهلوان کشور امروز در برنامه ورزشی قویتان شرکت ورزیده سودان استاد عزیز ما تابی شیلولی اکنون بینندگان عزیز میگذاریم با آب و تابی بدن با گرم شوی بدن و بعدن با چهار تمرین در پیش گذاشته شو برنامه ورزشی قویتان شبکه ما رو ترک نکنید همراه ما باشید استاد من میدونید چست و چولوکی شما را دیده وکی میخوام گویم که شما با کدام نوع ورزش یعنی رو ورده بودید تمرین میکردید کمی در این دایره روشنی میاندازید خب راستی تمرین و ورزش رو من مثلا چنان که میگویم با دو قسمت تقسیم میکنم یعنی که ورزشگری که فعالانه با مثل شما یعنی که زیاد وقت زیادش رو برای تمرین و مشق بدن صرف میکند و خوب کمی غیر فعالتر من با این گروه داخلم راستی چرا سبب دارد سببش این است که من راستی خب چند است که همین یک 3-4 سالی آخر گویم خب با بیماری چوره گردن بله گرفتار شدم خوب اینم شاید از کم فعالی بود یا که چون که من یاد ندارم چون تشخیص طبی هم کردیم تشخیص کامپیوتری گردن رو نیست خب تشخیص کردیم دیدیم خوب همون چوره گردن یعنی که مهره ها خب دو تاش چسبیده است و خوب هم از تشخیص همون طبیبا گفتن که خوب برابر شما دارنده ای است خندروز گردن یا کمی چوبه گردن هستی بگیم فکر میگم من این فکر نمیکنم لیکن چون که خب ببینید بعد راستی گپ با غیر در قطاری در پهلویمون طبابت کی مثلا به من توصیه دادن همین طبیب مخصوص مشق های کمپلکسی کی برای مثلا مخصوص همین چوره گردن یعنی نمونه شده البته بله کمک کردن گرم کردن همین خب گردن کمک میکنن یکی درد رو سبوک میکنن خب توصیه دادم دیدید بلو پوشی شما نخور از این جوان رید بلو شما این رمزی دسته تیمی میلان ایتالیا یکی شما با کدوم نوی ورزش
جدیتر نگفتید که مثلا یا فوتبال بوشد یا بوکس بوشد یا جودو بوشد. بله گوش کنید، از خوردی خب فوتبال رو کی دوست ندارد؟ من فکر میکنم این معمول ترین، شاید خوب از وابسته به ذوق همون خب خود شخصیت وابسته است و فوتبال رو دوست میدارم، ولی متاسفانه میلان نه منچستر سیتی رو. بله ما عموماً در خانواده ما همه مخلصان منچستر سیتی هستیم، اگر فناتیک گویم نادرست میشد، اما زیاد خب پرستش میکنیم به غیر از اون که مثلا تیم های تاجیکستان یا زیر، چون از استقلال از بازی مثلا تیم های تاجیکستان لذت دیگر میگیرم، اما چون در اروپا باشد پریمیر لیگای بریتانیا انگلیا رو مخلصی میکنیم و عجیبش این است که من منچستر سیتی رو مخلصی میکنم، پسر خوردیم چلسی رو، پسر دیگرم لیورپول رو. من منچستر یونایتد دوستو تمام جوف چون ما مخلصی های رقم چی دوست نفردیم دو منچستر. استادیا میگوی عزیز اگر من دید رقیب شدم منچستر یونایتد چون بسیار و اکی تصور کنید که در خونه وقتی که شام یکی منچستر سیتی با چلسی بازی دارد یا با لیورپول در خونه چی گپ است؟ مثلا من هفته گذشته وقتی که منچستر سیتی با چلسی با حساب 4-4 دوران کرد مساوی کردن؟ بله یک نمیدونم او در خانواده یک فضای هیاهوی و یک خب و ببینید سببش راستی گپ رو گویم سببش وقتی که در صف نباشد من در همچون مخلص اما فوتبال که منچستر سیتی رو دارم و یک چای نوشک دیگر منچستر سیتی در بازی های مهمترین مثلا همون فوتبال کردم چای نوشک در چشم همچون رمزی است رمزی همون تیمی منچستر سیتی در نظر میگذارم و خوب تماشا میکنم همین وقتی قهرمانی لیگ اروپا شدنش مخصوص همون پوشیده بودم و در نزدم بسیار خوب بازی به نهایت گویم ولی دولی میگویم بسیار خوب تا با آخر بسیار صمیمی است. بله مخلصی کردم خوب همین هم دوست داشتن ورزش است. من فکر میکنم ما میاموزیم از همون بهترین وقتی که طرفداری نه تنها در فوتبال مثلا در رشته های مثلا در جودو کامران شاه استوپیان وقتی که من میدان میبراید علاقه احساس میکنم من از یک جز ایو میشوم تا همون تمام شدن من گفتم که استاد شما پهلوان هستید چون که سرود شما سرود پهلوانی است. همون فکر میکنم همون ورزش رو دوست داشتن یعنی برای ورزش رو دوست داشتن ورزشگر بودن و ورزشگری فعال بودن فکر میکنم خب ضرور نیست. ضروره. اکنون مخلصانی استاد تابی شلولی شما در کردید که استاد کدام دسته رو مخلصی میکردی؟ منچستر سیتی. اینجا بیاد بالا پوشش میلان است. شما تصور نکنید که این در زیر دیل قلب میلان است. این برای راستیگه برای سبت بود. از بیاد سال 1899 نوشته شده است. بله. منچستر سیتی من سال 1894 است. چی میگوی؟ چی خطو کردم. اگر میگونی عزیز میگذاریم با تمرین اولی شو برنامه چی استاد عزیز مرحمت اکنون میگذاریم با تمرین یکمی شو برنامه بچه خویتن اگونه عزیز اکنون چکار میکنیم؟ این تمرین اول است بیشک شبه اجروی مشکوی کتف ها برای حرکت های دوون مشکوی گردن چون استاد اکنون ما کمی وزن رو سبک تر کرده ایم به اون خاطری که یعنی در بلو پیشتر قید شد یعنی نوری چورای گردن با اسبو اصر خندروز که استاد دوران از این خاطر نو با سب از زمین نگو نکرده یعنی هر صبح باز حرکت میکنن کوشش میکنن که یعنی سبکتر شوند و در برنامه ما نیز امروز یعنی ما صحبت مسئلت کردیم یعنی تمرین اولی ما دور با مشکوی کتف و دوونی گردن و همزمان دو آن همین گانتل ها بعد از اون تمرین استاد چکار میکنن ایج رو میکنن و من در اجرای تمرین استاد شوره میشوم خوب سبکم هست
چون که توصیه همون دکتران بود که اگر تا در وقتی تمرین ها کوشش کنید که فشار با همون مهره‌های گردن کمتر باشد. بله همون یعنی توصیه همون طبیبان است. بید 8 یا 10 مرتبه تا 12 مرتبه کوشش میکنید اجرا میکنید استاد آرام. خب اکنون البته 7 8 نو یک توزگر فکر میکنم 10 استاد مرامت میگذاریم اکنون سپاس. خوب با دیگر تمرین یعنی تمرین اول و خوب این بورسنگ ها فکر میکنم اینقدر باز البته است همین گونه در روست خفاشی نگوه داشته توب دوده با بولو با جای اول همین گونه برمید بسیار اولی بسیار اولی بسیار اولی استاد همه گونه عزیز بخصوصا برویان همین مشکی که پهلوهای کتف روانه کرده شده است بسیار اولی جرمی کنند بینید البته استاد پهلوان هستند چون در برابری صورت کنده نیست پهلوان دایر با ورزشی بدنسازی امروز استاد تو بشیرولی من چون نگویم آوازه رستم به از رستم فکر نگویم کیفوی هست استاد همین در رخت خوب وقتی که میخیزم یکی یک بارم خیستن خوب نیست خوب نیست خوب همون توصیه همون دکتران در همون نشست در همون رخت خوب از همین عادی ترین عادی ترین حرکت برای همون ملایم کردن گویم که همین چوره های گردن مهره های گردن از همین شروع میکنم شروع میکنم بیاید یک دور دیگر همین حرکت رو استاد 8 مرتبه 8 مرتبه اجرا میکنیم بعدا میگذاریم با تمرینی پست دویمی شو برنامه ورشی قوی تر باشد مرحبا استاد یعنی من شما باوری کامل دارید که من یک 200 کیلو زم کنم البته استاد خیلی بگذار 50 کیلو زم کنیم استاد مرحبا نگون عزیز نه اگر لازم باشد زم نکنید نکنید گفتم بله فشار برای شاید روز به روز نوبت به نوبت البته من خواستم اکنون بودیم سبقت است که شما رو یک البته استاد میروید 6 7 کیفوی است تو کیفوی است مرامات است تو یک مرتبه دیگر من یک بسیار فکری خوب در سرم اومد بعد از اجرای شما اجرا میکنید البته بلکه یک نگون از بسیار تمرینی مفید است بسیار تمرینی سری وقتی است نفرانی که سن سالشون از 40 از 50 بالا هستند اونها میتوانند اوسته اوسته برای یعنی اجرای همین مشکوی کتف اجرا کنند و فکر میکنم کفایا استاد اروم جدی سپاس تشکر زیاد اکنون نگون عزیز میگذاریم رامو سخنی که من میخواستم گویم سخن رو در تمرینی دویم برشی قویتان میگفته میگذاریم شبا که ما رو تر نکنیم ما رو در پیش تمرینی دویمی بر ما انتظار است برام است خوب سودی عزیز اگوش کنید خیلی خیلی بوداسو حرکت کردید و فکر میکنم اینجا یکون حرکت و پیشنهادی فوق العاده خوب در کنار ورزشی که خوب شرکت داریم وقتی شما سرود زمزمه میکنید حرکت میکنید استاد اینجا بینید هم گردشی خون هم حرکت های هم حرکت های مشکوی گردن شما کتف های شما میون بوزو اونجا مثلا شما میسی ورزشگر خب فکر میکنم برای تاثیر بخشتر بودم و حتی من یک حرکت زیاد بسیار رژیسورام قید کردن که یک انم این حرکت تنها با تو خوص است همین موشت کندن البته همین موشت کندن علاقه یک گویو که یک حرکتی با من خاص شده است که در همین صورت های مقبت پرستی بیشتر همین موشت کنده با جور با میمیکا با چهره هم نشان میدیم در خون من غروری نیاگان هفت است خشم و ستیز رستم دستان هفت است
در تنگنای سینه‌ای حسرت کشیدم، گهواره‌ای به سیرت مردان افتاده است. پنداشتی مگر پنداشتی که ریشه‌ای پیوندی من شکست، در سینم هزار خراسان افتاده است. در برابر این سرود رو زمزمه نمودن بینید سیمای قهرمانان، ورزشگران، پرچمبرداران ملت تاجیک یعنی نمایان میگردن. مصر دومشت خالی دلی مرو توزی تاب و تاب مدام شعری جایان میانی نیستان نهفته هر یک شعر بچه های را حاضر در میدانای دلخواه میدانی نبرد های مثلا جهانی میبینیم افتخار میبینیم حوییت ملی همون بالا میشود. فکر میکنم همین هم دستاورد های بزرگترینی همین مرحله استقلالیت عزیز وطنی عزیز است، چون که ببینید بهترین تالار های ورزش، چون همین پروفیت بهترین میدانچه های ورزشی بهترین ورزشگاه ها در دلخواه در هر یک شهر. من مثلا دوران دانشجویی رو باید میارم، یگانه ورزشگاه گویم که 20,000 نفوذ داشت همین ورزشگاه فرونزه بود. البته خوب در ولایت ها به طور مثال در خوجند، در قرغان‌تپه ورزشگاه های همون مثلا تیم های پختکار قرغان‌تپه و مثلا خوجند همین ها بودن. تصور کنید در همین یک خب 15 کیلومتر این طرف در شهر حصار 35,000 نفوذ، 15 کیلومتر این طرف در وحدت 35,000 ورزشگاه بزرگترین کلانترین. خب باز یک ورزشگاه نو ساخته استوده فکر میکنم همین ثمره استقلالیت وطن است و پیشرفت رشد نموی وطن که در یعنی در عرصه جهانی در میدان های جهانی ورزشگران ما اونقدر صاحب سازوار جای ها مدال ها سازوار های جای افتخاری شدن که فکر میکنم تو دوران شوروی اونقدر ورزشگر مثلا چمپیون ها نداشتیم. یا دارم اولین بار خب وقتی که چمپیون جهان سیدمومین رحیموف البته روحشاد بود سازوار شده بود برای ما، چه گونه افتخار بود. 42 سال افتخار کردیم تا با اون لحظه که بهروز خوجزاد مثلا این قهرمانی را تکرار کرد. بسیار عالی. من در دوامی صحبت شما استاد بینید وقتی پرزیدنت کشور محترم مالی رحمان پیشوی ملت وقتی دست رو بالا برداشتن تاجیکستان به پیش بله خوب شعار بهترین این شعار بینید در خود چی را تجسم میکنند؟ شما لکه گفتید 30 سالی استقلالیت کشور، 5 مجموعه بزرگی ورزشی که در شهر دوشنبه امروز در جمهوری تاجیکستان ساخته و استفاده شده است. وقتی که اولین مراتبه بینید چمپیونات جمهوری تاجیکستان اوید با بوکس که در کشور عزیزمون در مجموعه ورزشی اوبی یعنی قصری تنیس ورزشی که برگزار گردید 108 استاد، یعنی چمپیونات جمهوری بود لیکن 108 با سطح بین المللی و جهانی. بله چمپیونات جودو البته چقدر بسیار عالی بهای بالاترین رو از همون فدراسیون جهانی جودو گرفت. البته نگونی عزیز مو بسیار صمیمانه صحبت کردیم، 4 مصرع از سرود استاد زمزمه گردید، روح ما بولیده گردید، قوی گردیدیم، باز رومانتر گردیدیم. میگذاریم با تمرین دومی شو بر میم چخویتن. تمرین های ما بسیار تمرین های عادی یعنی میونه مرکب هستند، تمرین های پگاهی روزی که استاد نیست این تمرین ها را هر صبح اجرا میکنن، یک جو ما با استیل سینکرون یعنی همزمان اجرا میکنیم. استاد همین یکم مثلا کتف رو با سمت پیش 4 مرتبه، باز 4 مرتبه با سمت قفا، باز 4 مرتبه با سمت بالا، باز استاد اجرا میکنیم 1 2 3 4 با سمت قفا 1 2 3 4 با سمت بالا استاد 1 2 3
Чо? Акум иваз мекунем устод, тамрин дигар. А сам ти було, мираве. Як. Ду. Се. Чор. Дигар сам пустод, мираве. Як. Ду. Се. Чор. Акум устод, тасру. Аз ин хисмат мембарим. Албатта, як. Ду. Се. Чор. Як мартебе дигар устод, як. Ду. Се. Чор. Хоб, акум каме пойгуру фарохтар мегзурим устод. Ба исло мельница. Агар имкон бошад. Миравим устод. Мархамат. Бале. Як. Ду. Се. Чор. Як бур дигар. Як. Ду. Се. Чор. Бисёр ури. Чёрт отун исмек мэд. Бисёр хуб. Ин фикр мэгунам. Ан хамин тамрин дуйме ки мэжру кардим. Дуэр ба. Масалан хамун ба исло ассар тамрин зэк шуму гуфтэ. Бали. Хуб хамин тамрин дуймаш. Бали. Хуб дар. Хамун вахты ки пайгири кардам. Хуб чандин хамун табибоне ки сару кор дуран бо хамин бемори чурай гардан. Махсус анамин машкро. Вали онхо чи гуна? Оно тавсия додан ки масалан бо комати рост дастатон ро ба гушатон мерасонеду хоб ба тарафи чап оиста оиста бисёр хуб хоб даҳ маротиба ба таври мисол бале хоб боз баъд боз иваз мекуни ҳатман ки даст яъне ба гӯш расад ҳамун қатъ шудани ва мушакҳои шояд мушакҳои ҳамин пуштро дар назар дорад. Бале, албатта. Хуб ҳамун ҳаракат. Бале. Хуб як даҳ маротиба дигар. Хуб анамина ҳатман ман иҷро мекунам. Бисёр хуб. Чунки ҳам яъне ки ба ҳамин гардан яъне фишор надорад. Надорад. Ором аст. Ором. Вақте ки ҳаракатҳои ором аст. Усуд бид як маротиба дигар, як дар дигар инро иҷро мекунем. Мунасиб. Бале. Як маротиба дигар, яъне камтар чор маротибаги, яъне ду давр чор маротибаги, як давр чор маротибаги иҷро мекунем бо ҳамин, яъне ин тамриро. Аз мушаки гардан оғоз мекунем. Ода бошед меравед. Як. Ду. Се. Чор. Асан диққатум. Як. Ду. Се. Чор. Ба самти боло устуд. Як. Ду. Се. Чор. Акун устуд. Ҳамон тамрини гуфтаи шумо. Бале. Бо гӯшт меравем. Як. Ду. Се. Чор. Бисёр оли иваз мекунем устуд. Як. Ду. Се. Чор. Хуб акун дасту устуд. Меравем. Бале. Як. Ду. Се. Чор, кифоя, мельница устуд, пуйху, ами, бадас шуму, мирам, як, ду, се, сур, чор, все роли. Нагуна азиз, тоби шурули, армани Маров Кишвар, ангсоз, варзичгар, пахлавон, устуди азиз, умуда буше, такун, тамрин навбати бомбу шумур интизор, устуд, бузурги гуфтаст, таркардани тамринхои варзиши, яъне иҷрои тамринҳои варзишӣ бисёр душвор аст. Аммо тарк кардани варзиш дардноктар аст. Яъне дар ҳунару ҳунармандӣ ин чӣ гуна аст, устод? Хуб фикр мекунам шуғлеро ки инсон интихоб мекунад, бояд сарсарӣ набошад. Бояд садавал ки он касбаш, он шуғла дӯст доштанад муҳим аст. Бале. Хуб муносибатат ҷиддитар, касбитар бошад ба дилхоҳ касб. Агар сарвал дилхоҳ касбро агар дӯст надорӣ, муносибати хуб, муносибати ҷиддӣ надошта бошӣ, ӯ касб сарвал ки рушд намекунад, ӯ ҳунар сарвал ки рушд намекунад ва аз ӯ яъне мафодам намебинӣ, фоидаам намебинӣ. Бале. بهترش شد گفتی خدا بهترش شد شغل کسب ترک کنی خود ترک کنی خود بله برای چی دلخواه کسب رو دوست داشتن در کار من کسبی
هنرمندی نیست. همین گونه. بله من مثلا برای که هنرمند شوم و روی مثلا صحنه هنر بیایم خب از همون مناسبتم جدی بود مثلا دانشکده رو ختم کردم مخصوص درس های ایلوگی از نظریه موسیقی و از کمپوزیسیا و از ایجاد و از اینو وای گرفتم یعنی که درس میگرفتم و برای همین اینا ترک نکردم چرا که هنر بله این هنری دوست داشته من بود این شغلی دوست داشته من بود و تنها با این راه هنرمند موفق میشود تمرین سیم و موامر استاد اجرا میکنیم و بعدم باز میگذاریم با صحبت همراهی استاد تمرین چی گونه میشود استاد؟ همین بانتور گوشته شما با فکرم خود اجرا کردم میتوانید این رو اجرا کردیم البته پایه رو با سمت پیش گذاشته خب اویستا چور مرتبه و چور مرتبه دیگری وز میکنیم و بعدا نشسته پریس برای شکم با نوبت پایه رو برده با جای اولا بر میگرد لیکن اگر عزیز ما موقعمون رو با استاد توبی شلولی چکار میکنیم؟ ایواز میکنیم باشه ما دستید مرحمت میرویم استاد میگذاریم اکنون پوی چپ رو با سمت پیش میگذاریم مرحمت استاد پوی روز با سمت قفو چهار مرتبه اویستا ولی یک دو سه چهار البته ایواز میکنیم میرویم یک دو سه چهار مینشینیم اویستا استاد البته یک دو سی چور یک دو سی چور فکر میکنم کیفوی هست استاد مسی و رونالدو راستی هر دو بیند یک جزئیات های هستم که از هر دو خوشم میاد مثلا ببین از رونالدو همون جسورت تنی سپورتیش، تنی ورزشیش اگه مسی ندارد؟ ندارد اما آنقدر احساسی گویا که من بسیار وقت میگویم که همی شاید همون توپ در پای مسی شیرش کردگی باشد یکی دقیق تر بگیم سود رونالدو بخاطر فکر نکنم من مخیز رونالدو نیستم سود یکی میخوام که رونالدو بخاطر باشد من گفتم هر دویش سود زیدان یا رونالدینیو؟ راستی زیدان را بیشتر ببینید همون یک عملی کرده است که ماتراتزی و اونو با کلاش زد اون حاضر در تاریخ برو کلاش زیدان رو دارد محسین محمدی و پلاتینی محسین محمدی چون من خوشبختانه من در چی شاهیدی همون سالهای بازی محسین محمدی ما دانشجو بودم سالهای 89 نو بخیر فوتبالی تاجیک بله 88 89 90 مثلا من دانشجو بودم بود تا تو بازی های پامیر دوشنبه را شرکت میکردم من بازی دینامو کیف پامیر بله شاهد زنده بودم که خب بازی یک و یک انجام یافت کلیان مومباپه و یا خوان خوالند اون شخصیت است که حاضر من در منچستر سیتی برای او من نمیدونم من هر میدان بر اومدنش اگر گل زند من تماما دو روز به خود نمیدونم فکر میکنید که جوی گوزینی کشن رانو با میسی میشون هر دو این نوبیغا مباپی و خوالند بله بواری بسیار من شد شدم استاد عزیز چون شما بینید چگونه قابلیت تحلیلی اتون دویر به فوتبال اروپا و بریتانیا کبیر چگونه مثال شفاف است یعنی خوب میدونید از سال حتی 80 90 91 این جانب بازینگرانی مثلا حرفه‌ای دست باشگاه‌های بزرگی کشور انگلیا رو
یعنی تکرار کردید گفتید بسیار و اگر زمزمه داشته باشن برنامه رو پنجو برسید وطن بر جلال و بشانت قسم با پاکی رودی روانت قسم با کوه و بدشت و بدامان تو با مرغی بلند آشیانت قسم که جان و تنم را هدایت کنم همه هستیم را با پایت کنم قسم قسم بنامت قسم ای وطن سود تشکر زیاد سر بلند و سودمند بشید ترغیبگری ترجیح و بیسولیم خیر